بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اما بعد۔ قال المؤلف رحمه الله: المراد بالصراط المستقيم الذي أمرنا الله بسلوكه. ما هو الصراط المستقيم الذي أمرنا الله بسلوكه ونهانا عن اتباع غيره؟ مرچی انشاءاللہ ما عقیدہ ءِ کتاب ءِ ہما آخری باباں رستگیں اور انشاءاللہ اے قریبیں کہ کتاب بہ ہلیت۔ اور دومی ہمشیں کہ اللہ ءِ مہربانی ءَ چہ ما انشاءاللہ دیم واسطہ ہمے یک شنبے ہما مدام بیان کنیں، پیسر سے شنبے ءَ بیتا، نو انشاءاللہ یک شنبے ہما وتی درس ءَ کناں ہر وقت ءَ۔ تو ادا مرچیگیں درس میں انشاءاللہ آ ہمشیں کہ صراط مستقیم آ کجام ایں؟ صراط مستقیم ہمیں کہ اللہ مارا حکم داتا کہ ما صراط مستقیم ءَ بریں، اے کجام ایں؟ بلے اشی ءَ چہ پیسر، پیسریگیں درس ءِ یک گونڈکیں حصہ اے، آ ہمشہ کہ گناہ کبیرہ ایں۔ وقتے کہ مردم وفات بی، آئی ءِ حکم غالباً بچتگا۔ گناہ کبیرہ ہما کہ کفر و شرک نہ کتگ، اگاں دنیا کفر و شرکا چہ ابید دگہ گناہ کتگ، گناہ کبیرہ آ ہستاں، ہرچی کہ آہانی نشانی من گوشتاں۔ اور یکے توبہ بکن، درست اللہ جل جلالہ معاف کنت آہاں۔ بلے یکے اگاں توبہ نہ کو، وفات بی، گڑا ما آئی بارہ عقیدہ چے بداریں؟ اولاً ہمشیں کہ گناہ کبیرہ چہ، شرک و کفر چہ جہلتریں گناہ ہرچی کہ ہستاں، آہاں چہ ما مسلمان کافر نہ گوشیں۔ مسلمان کافر نہ گوشیں۔ مثلاً یکے زنا کو، نعوذ باللہ، یکے شراب وا، یکے دزی کو، یکے قتل کو، یکے دگہ ہرچی کہ گناہ کبیرہ ایں، اشاں ما کافر نہ گوشیں، اشیا چہ ما نہ گوشیں کہ آ اسلام ءَ چہ در کیت۔ اے مئے عقیدہ ایں، اے مئے ایمان ایں دنیا ءِ تہا۔ ما اے چیز ءَ گوشیں کہ ایمان آئی ءِ ناقص ایں، ایمان کم ایں، ایمان کمزور ایں، ایمان ضعیف ایں۔ بلے اے کہ ما گوشیں دنیا ءَ یعنی کافر ایں یا کہ مرتد ایں، اے غلطیں عقیدہ ایں۔ اور بعضے مردم خاصتاً دیندار، لہتے ہما کہ بے علم و کم، یعنی زانتاں کہ آہاں زانت و علم نیست ایں، آ وقتے کہ اے چیزاں گنداں گناہاں جذباتی باں، گوشی کہ اے کافر ایں۔ اور خاصتاً بعض برا ما فوٹو دیتگاں کہ شراب آئی کرا ایر کننت اور پدا دینت لعنت اور گوشاں کہ کفاراں، اے کافراں، خاصتاً حکامانی بارہ۔ تو اے گناہ عظیمیں، اشتکو شک نہیں، بلے اے کہ اسلام ءَ در بیتیں اور کفر آئی ءَ گوشگ، اے ناجائزیں اور گوشگ نہ بیت۔ اور اے عقیدہ خوارجانی عقیدہ بیتگ کہ آ ہر گناہ سرا مردم کافر سمجھتگاں اور کفر فتویٰ داتگاں اور پدا اے کو کفر فتویٰ نہ بلکہ قتل و خون ریزی کتگ۔ اے ہما خوارجانی عقیدہ بیتگ اور اے خوارج ہستاں۔ بلے آ ڈولا تنظیمی شکلا نہ ہاں، بلے عقیدہ ہستیں۔ اور نبی صلی اللہ علیہ وسلم فرمایا، در قیامتا ہنگ پشت کپن دجال گما ہمراہ باں مسلمانان جناں۔ حالانکہ آ مسلمان گوشاں وترا، حالانکہ نمازی باں، روچک دار باں اور قرآن وان باں، درست باں، بلے علم اش نبی، دین فہم صحیح نبی۔ تو گناہ کبیرہ بارہ میں عقیدہ ہمیں ڈولیں، اول سرا ہمیں چیزیں۔ وقتی کہ وفات بیت تو مئے عقیدہ ہمشیں اور اہل سنت والجماعہ، یعنی مئے عقیدہ چہ مراد یعنی دین و شریعت اور صحابہ، ائمہ کرام، چاریں ائمہ کرام آنی عقیدہ ہمشیں کہ اگر ہمیں حالت وفات بی تو آئیے حالتاں۔ یک حالتے ہمشیں کہ آئی ءَ اللہ دگہ ہنچیں نیکی کتا، گناہے ہم گوں، بلے دگہ ہنچیں نیکی کتا کہ آ نیکی وزندار باں اور آئی ءَ اے گناہ ہستاں، توبہ نہ کتگاں، بلے اے گناہ، آہانی وزن کم بیت اور نیکیانی وزن گیشتر بی۔ آ تری یک نیکی اگاں وزن ءَ گیشتر بی شاہیم ءَ گا اور شاہیم جہل برو نیکیانی، اللہ جل جلالہ آئی جنت ءَ با اور اللہ تعالی ہمیں نیکیانی سبب ءَ آئی ءَ آدے گناہاں معاف کن جل جلالہ عظیم رحمان۔ چمو است واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائند کہ صدقہ بکنے ولو شق تمرہ، یعنی یک نائی کپے تری بہ بی، اے صدقہ بکن، بلکہ ہمے کپ تو اخلاص گما دات، قیامت روچا تی شاہیں وزن گیشتر بیت نیکیانی، اور ہمے کپ نائے برکتا اللہ جل جلالہ تی آ گناہ معاف کنت و جنتا با۔ تو اے ہمائیں کہ گناہ کمتر بتا اور نیکی زیادہ بتا۔ دگہ لہتے گناہ اش زیادہ ہاں، نیکی آہانی انچو نہ ہاں، نیکی کمتر کتگ۔ گڑا اشانی بارہ ءَ مئے عقیدہ ہمشیں کہ اللہ جل جلالہ اشاں بلوٹیت معاف کن اور اللہ تعالی جنتا با وتی فضل و مہربانی ءَ چہ، یا کہ آہاں کہ استے ہما گناہانی سزا رسیت۔ اور پدا اے ہوں عقیدہ ایں کہ آ ضرور آ جنتا رواں، دوزہا مدام پشت نہ کپاں، یا کہ ڈائریکٹ رواں اللہ تعالی معافش کاہاں، اور یا کہ آہاں مان گناہانی قد و برابر آیا، ہمینچو کہ آہانی گناہ بیتا، ہمے ڈولا آ جہنم توکا سوچگ باں۔ لہتے گناہ زیادہ ہیں، آ گیشتر سزا رسی۔ لہتے کمتریں، نعوذ باللہ، آیا کمتر کہ استیں آیا جہنم توکا سوچیت اور آیا آس کہ استیں گیپت۔ اور پدا جہنم کہ دور دیگ باں، پدا وفات باں اور پدا دوبارہ آ زندگ کنگ باں جنت واسطہ۔ تو اے مئے عقیدہ ہیں۔ یعنی قیامت روچا ہر کسا کہ ایمان اور کفر نہ کتا و عقیدہ منافقی نہیں، تو آ ضرور جنتا روتیں، وتی گناہان کہ استیں آ یا کہ معاف باں، اللہ جل جلالہ معاف کن، یا کہ آ سزا وارتیں۔ تو اے مختصریں گناہ کبیرہ بارہ ءَ کم کہ حبر پش کپتگ۔ مرچیگیں درس مئے ہمشیں، انشاءاللہ تعالی، کہ صراط مستقیم، تچکیں راہ، سیدھیں راہ، ہمے کہ اللہ مارا گوشتا اور ہمے کہ مئے سرا فرض کتا اللہ کہ ما آئی سرا بریں، تچکیں راہ، سیدھیں راہ، صراط مستقیم۔ اور اے صراط مستقیم ما شما اے کم از کم روچے 17 رندا اگاں فرضاں ایوکا بجنے نماز ایگا ما لوٹنے کہ اللہ اہدنا الصراط المستقیم، اہدنا الصراط المستقیم۔ تو آ کجام صراط المستقیم چی ایں کہ ما آئیا بزیریں؟ اور آ دگہ صراط و راہ و رہبند کہ تچک نہ آں، سیدھا نہ آں، چوٹ آں، آ ہما یلہ بکنیں۔ اشی جواب آ ہمشیں، اللہ جل جلالہ، دین اسلام صراط مستقیم ایں۔ دین اسلام کہ اللہ راہ داتا، پیسری رسول ہوں راہ داتگاں اور آخری رسول آ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ایں۔ دین اسلام صراط مستقیم ایں۔ اور دین اسلام آخری رسول و نبی کہ اللہ راہ داتا آ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ایں۔ درستیں نبیان دین اسلام طرف دعوت داتا اور آخری رسول آ کہ دین اسلام مکمل کتگ، چد و بعد دین پورا ایں، آ واجہ رسول صلی اللہ علیہ وسلم بتا۔ چونکہ واجہ حدیث مثال دا صحیح بخاری ایں کہ من و نبیان مثال ہمے ڈولا ایں کہ دیوالے آ برابریں ہشت تیار کتگاں، بلے یک جاگہ یک ہشتے جاگہ پش کپتا۔ اور یکیں ہشت آ ہمشیں مناں کہ اللہ منا راہ داتا۔ تو مانا اشیں کہ درستیں یکیں دیوال بتگاں۔ اے درستیں انبیاء کراماں یکیں درس توحید اور اسلام داتا۔ اور آخری رسول محمد صلی اللہ علیہ وسلم کہ اللہ راہ داتا۔ تو صراط مستقیم آ کجام ایں؟ صراط مستقیم دین اسلام ایں کہ انسان ہرچی بکاں، آ نجات و رستگار نبی قیامتا دانکہ دین اسلاما نزیریت، تاکہ اے صراط مستقیما نزیریت۔ اور ہر کس اے اسلاما یلہ بکنت، آ دگہ راہانی توکا ایں۔ آ تچکیں راہاں نہ ایں، غلطیں راہاں، چوٹیں راہاں روگا ایں۔ اللہ جل جلالہ فرمائنی، وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ۔ اللہ حکم ایں، اللہ فرمان ایں، اے منی تچکیں راہ ایں، صراطی مستقیما، اے منی تچکیں راہ ایں، فاتبعوه، ہمشی اتباع بکنے، تابعداری بکنے، اشی بزیرے، سرا ایمان بیارے۔ ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله۔ او اے دگہ راہبندانی راہ مرویت، آہانی رندگیری مکنے، آہانی تابعداری مکنیت، پرچے کہ اے راہ، راہ مردم ایگا باز کننت اور فرقہ فرقہ بیت۔ تو ادا صراط مستقیم یعنی دین اسلام ایں۔ دین اسلام چہ ابید دگہ دین اللہ تعالی قبول نہ کن۔ اور دین اسلام چہ ابید، واجہ رسول صلی اللہ علیہ وسلم شریعت چہ ابید دگہ نجات طریقہ نیستیں جہنم عذاب چہ الا ہمیں طریقہ۔ دگہ راہ نیستیں جنت الا اسلام اور اللہ رب العالمین رسول آخری صلی اللہ علیہ وسلم آئیے منگ و سر ایمان آرگ۔ خط النبی صلی اللہ علیہ وسلم، واجہ رسول صلی اللہ علیہ وسلم یک لکیرے کشت اور ہمیں لکیر سرا تچکینا وت دست ایر کو اور پدا گوشتے، "هذا سبیل اللہ مستقیما۔" واجہ مثالے بیان کو، تچکیں لکیرے چو کشتے، دست ہمیں لکیر سر تچکینا ایر کو اور چپے نیمگا اور راستے نیمگا دگہ لکیر کشت کہ اے دیما آ دیما شتاں۔ تچکیں لکیر سرا واجہ وتی دست مبارک ایر کو، گوشتی، "هذا سبیل اللہ مستقیما"، تچکیں راہ ہمشیں۔ اور اے دگہ راہانی بارہ واجہ گوشت، اے دگہ راہانی سرا شیطان ایں اور انسان دعوت داں، انسان لوٹائینیت، انسان توار جن۔ تو پدا اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہمیں آیت کہ ہنی ما ونت، "وان هذا صراطی مستقیما فاتبعوه"، واجہ ہمیں آیت ونت۔ یعنی اللہ راہ تچکیں راہ، سیدھیں راہ، تچکیں راہ یعنی دین اسلام راہ۔ نو یکے اگاں گوشی من دین اسلام نزیراں، اللہ ہنچو راضی کناں چو راضی نبی اللہ جل جلالہ۔ اور اگشی من بغیر چہ دین اسلام قبول کنگا من دوزہا چہ رکاں اور جنتا رواں، اے ناممکن و محال ایں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہستیں مثال بیان کو۔ صراط مستقیم تچکیں راہے یک مثال واجہ دات۔ آ مثال اے ڈولائیں کہ واجہ گو کہ یک صراط مستقیم تچکیں راہ اے ڈولائیں، تچکیں یعنی پہلے۔ تو اشی کشا دیوال بستا، تچکیں راہے، پدا اے کشا دوئینانگا دیوال بستا، انچو کہ ہنی ما راہ اڈ کناں حکومت یک راہ سیدھا ایں، پدا کشا ایگا سیم جنا، آسن جنا۔ تو واجہ فرمائنت کہ اے تچکیں راہ کشا دیوالاں۔ اور دیوالا پدا ہر یک کیا واجہ فرمائنت کہ ابواب مفتحہ، ہر یک دروازگ پریں۔ اے دیوالا دروازگ پر راستا و چپا اے دیوالانی سر۔ اور پدا اے دروازگاں پچاں اور اشانی سرا ستر و پردہ ایکو، دروازگاں ایکو پردہ جتا۔ اور واجہ فرمائنت، "وعلی باب الصراط داع"، اور ہمیں راہ کہ تچکیں کہ شروع بیت، اشی بندات اور شروع یک داعی دعوت جن، توار جن اور گوشیت کہ "ادخلوا الصراط المستقیم"، اے تچکیں راہ برے۔ اے دعوت داں تچکیں راہ برے، اے دگہ راہاں مریت، "ولا تفرقوا"، یعنی افتراق مبیت، جدا مبیت، سیدھیں راہ بگرے۔ "وداع یدعو من فوق الصراط"، واجہ فرمائیں دگہ یک اے ہستیں کہ آ ہمیں پہل و ہمیں تچکیں راہ آخریا آ کہ ہستیں توکا ہمودا آ توار جاں، آ دگرے۔ اور ہمے کہ اے مردم کہ تچکیں راہ گرنت و رواں، ہمے دروازگاں کہ پچ کناں، تو آ گوشی کہ ویحک، ہما دومی داعی، آ گوشی کہ تباہی ایں، تباہی شہ پچ مکن، پرچے کہ تو اگاں دروازگ پردہ لیٹ ایں، گڑا تو بزاں یعنی گمراہی تو کشتے، تو بزاں کپتے اے مصیبت ءَ۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم پدا ایشی وت بیان کو کہ ایشی مثال چطور ایں۔ واجہ فرمائنت کہ الصراط، تچکیں راہ، ای چی؟ الاسلام، ای دین اسلام ایں۔ والسواران حدود اللہ، اے دیم آ دیم دیوال حدود ایں دین اسلام ایں۔ دین اسلام حدود ہستیں، اے حدود آئی ایں۔ اور ہمیں دروازگ کہ آ پچ انت، اے اللہ حرام کتگیں چیزاں۔ اور ہمیں کہ شروع ءَ ہمیں تچکیں راہ گا دعوت داں کہ تچکیں راہ اشیں، آ کجا کائیں؟ کتاب اللہ، اللہ کتاب ایں، یعنی اللہ نازل کتگیں کتاب قرآن مجید ایں۔ اور والداعی من فوق الصراط، اور آ کہ دیمترا کہ توار جاں، ہر یک کہ لوٹی دروازگا میں بروتیں، آ توار جاں کہ انگو مرو۔ تو آ گوشی کہ ای مومن مسلمان دل ءِ ہما واعظ ایں کہ آئی ءَ ملامت کن اور ہما ٹیم با ٹیم توار جاں کہ بابا اے دروازگا نہ روئے۔ مسلمان آئی دل ءَ ایمان ہستیں، تو ہر وقت وقتی کہ گناہ نیمگا روتے، آئی دلا کمو جان دل جان۔ نو اے آئی وشبہتی ایں کہ ہمے دل جنگا گوں، ملامت کنگا گوں، آ وترا داریت۔ آ بزاں اے دروازگا نہ پترت۔ آئی اللہ رکینی۔ اور علماء گوشاں کہ اے ہما قرین ایں، فرشتہ ایں کہ آ انسان دل توکا اے الہام کنت۔ تو مومن مسلمان دل توکا الہام بی اور آ بچی وترا بچارینی۔ بلے آئی کہ دل کور ایں، نعوذ باللہ، آ اے چیزا حیال نہ کن۔ تو ادا واجہ رسول صلی اللہ علیہ وسلم تچکیں راہ چے بیان کو؟ الاسلام۔ اسلام تچکیں راہ ایں۔ معنی اشیں کہ اسلام بغیر درست چوٹیں راہ۔ اے دگہ راہ درو باطل ایں۔ اے دگہ راہ شرک، کفر اور ہمے پیما بدعات دیما کاینت۔ دومی سوال اشیں کہ بماذا يتأتى سلوكه والسلامة من الانحراف؟ تو اے اسلام سرا مردم چون عمل کن؟ اسلام چیا گوشاں؟ یعنی اے مارا معلوم بی کہ تچکیں راہ و اسلام ایں۔ دومی اشی کہ من چون ہمے اسلام بزیریں، اے کجا ایں؟ اسلام کجا ایں؟ چہ من چطور بزیریں؟ اشی جواب ہم عظیم جواب۔ آ ہمشیں کہ ہر مسلمان باید ایشی بزانت۔ آ ہمشیں کہ کتاب اللہ و سنت رسول۔ اللہ کتاب اور واجہ رسول صلی اللہ علیہ وسلم سنت، یعنی آئی طریقہ۔ اے ہمے صراط اسلام ایں۔ اسلام نام ہمشیں۔ اشانی زیرگا گوں، اشانی حدودانی سرا اوشتگا، یکے اللہ توحید اور دومی متابعت الرسول، واجہ رسول اتباع۔ اے دین اسلام بنیاد ایں۔ اے دین اسلام ہمے چیز نام ایں۔ اللہ وحدانیت، اللہ گوما کس شریک مکن، ایوکا اللہ عبودیہ بکن، اور دومی واجہ رسول صلی اللہ علیہ وسلم دین و شریعت مطابق اللہ عبودیت و عبادت بکن۔ دین اسلام ہمشیں۔ اور ہمشی وقتے کہ ہمینچو انسان اے دوئینا بزیریت، آئی ایمان پکا بی۔ ہمینچو کہ مردم اے دوئیناں چہ دیر بیت، آ گمراہی نیمگا روتیں، فساد نیمگا روتیں، فرقہ پرستی نیمگا روتیں۔ اور اشی دلیل اللہ جل جلالہ گوشی، ومن یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ اے امام صاحب آیت آورتا، آیت بازاں۔ من یطع اللہ والرسول، ہر کس اللہ تابعداری بکن، والرسول، اور واجہ رسول صلی اللہ علیہ وسلم۔ فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین۔ گڑا اے وڑیں مردم آ کئی گوما بیت؟ نبیانی گوما، تمام نبیانی گوما، رسولانی گوما، و صدیقینانی گوما بی۔ رسولان چہ بعد صدیقینانی مقام و مرتبہ ایں۔ ہما کہ اللہ شریعتا، دینا، رسولا من و عن قبول کناں، ہچ ڈولیں شک آں دل توکا نے اور ہچ ڈولا آئی دلا تسلیم کناں۔ اللہ و اللہ رسول گپاں فوراً تسلیم، صدیقین۔ والشہداء، شہداء یعنی شہید، یا کہ ایشی چہ مراد علماء، والصالحین اور اے دگہ نیکیں بندہ۔ وحسن اولئک رفیقا، اللہ گوشی کہ شریں ہمراہ ہمشاں۔ یعنی ہر مردمے شرط چی ایں اشانی ہمراہی ءَ؟ یطع اللہ والرسول، اللہ اطاعت، اللہ فرمانبرداری اور رسول فرمانبرداری۔ اللہ فرمانبرداری چطور بیت؟ اللہ قرآن ایں، اللہ قرآن وانگ۔ رسول فرمانبرداری چطور بیت؟ واجہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث۔ اللہ گو اللہ رسول گپ موجود ایں اور تا قیامت ہستاں۔ تو اے کہ ہستیں مردم اے شرطاں پورا کن، آ کامیاب ایں، آ نبیانی گوما بیت۔ مانا اشیں کہ ہر کس اے شرطانی توکا کمزور بی، دوئینانی اتباع توکا، آ ہمینچو چے مردمان چے دیر بیان بیت۔ اور اللہ جل جلالہ ہمے چیز اشارہ سورہ فاتحہ، اے عظیم سورتے۔ اش توکا دین اسلام مارا بیان کت داتا مختصراً۔ اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين۔ ادا ما دعا لوٹیں، صراط مستقیم اللہ مارا ببر۔ اور روچے کم از کم ما فرض صورتا اگاں بکنیں، یعنی 17 رکعت توکا ما اے دعایا کنگا ایں۔ چیا چہ معلوم بی کہ اے یک مزنیں دعائے۔ چدا چہ معلوم بی کہ صراط مستقیم لوٹگ اے سک مہم ایں مسلمان واسطہ۔ کہ آ بزانت سیدھیں راہ، تچکیں راہ کجام ایں، پچے راہ سک باز ایں۔ تو اللہ تعالی وقتی کہ ما سورہ فاتحہ ون اهدنا الصراط المستقیم، پدا دیما چی؟ صراط الذین انعمت علیہم، ہما مردمانی راہ کہ آنی سرا تو انعام کتا۔ غیر المغضوب علیہم ولا الضالین، ادا ہما پدا گمراہینان ذکر کو۔ آ راہ کہ آنی سرا غضب بتا مردمانی اور آ کہ گمراہ بتگن، اللہ مارا آہانی راہانی سرا مبر۔ اور اشیا چہ مراد یہود و نصارایاں اور ہر کس کہ اشانی پدان روتیں۔ تو ادا اے سورہ فاتحہ اسلام بیان کو اور ہما کہ اسلام سرا شتگنت، انبیاء کرام، انعمت علیہم، نبیین، صدیقین، شہداء، صالحین، یعنی آہانی راہ روگ ای صراط مستقیم سرا روگیں۔ آہانی منہج، آہانی ہدی و طریقہ، آہانی فہم، ای صراط مستقیم سرا مردم روتیں۔ مغضوب علیہم ولا الضالین ہما ہاں، ادا ہما ہاں کہ مغضوب کہ آہاں علم بتگ اور علم پدا نشتگاں۔ یعنی آہاں وتی دین زانتا یہوداں، اور پدا آہاں دین علم یلا کتگ۔ کجا بنیادا؟ آہاں رسول اتباع نہ کتگ۔ آہاں زانتگ، پاد پر داتگ۔ آہاں زانتگ، راہ دگہ ڈولا گوشتگ، تاب داتگ، تاویل کتگ۔ تو اے ہما مردمان کہ یہوداں گیشتر۔ اور علماء، ہمے علماء گوشن کہ ہر عالمی کہ آ وقتی کہ گمراہ بی، آ مثال ہمشہ کہ آ یہودانی عالم مشابہت ہیں، پرچی کہ عالم زانت اور حق زانت، پدا ہم آئی بیان نہ کن یا کہ آئی چیر داں، تو ای مغضوب توکائیں۔ اور ہمیں پیما ولا الضالین، ہما کہ گمراہ، گمراہ ہچ کجا بی؟ بے علمیا۔ ہما کہ بے علم چوت نیمگا عبادت اڈ کناں، دین اڈ کناں، اللہ نامہ کناں، رسول نامہ کناں، اللہ چو گوشتا، رسول چو گوشتا، دین چوشیں، یعنی بے علم، علمش نی، اور وڑ وڑیں عبادت کناں تو رواں۔ ای دوئیں طریقہ چہ اللہ پناہ لوٹتا اور اللہ تعالی مارا حکم دے گئے کہ ما پناہ بلوٹیں۔ تو ادا اے سیدھیں راہ ہمشیں، یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ ورسولہ، اے ایمان مردماں، اے ہما مردماں کہ ایمان آورتا، اطیعوا اللہ ورسولہ، اللہ اطاعت بکنے اور اللہ رسول تابعداری بکنے۔ اے ضروری ہیں۔ ولا تولوا عنہ وانتم تسمعون، دیما تاب مدیت چہ اللہ اور اللہ رسول، یعنی اللہ وحدانیت، توحید اور شہادت ہمیں چیز نام ہیں۔ اشہد ان لا الہ الا اللہ وان محمد رسول اللہ۔ دین اسلام ہمیں دوئیں بنیاداں۔ اور قیامت روچ ہمیں چیز جست بی، من ربک، من نبیک، وما دینک، ہمیں جست بی۔ اور ہمیں عظیم بنیاد دین اسلام ہے، اللہ تعالی پنچ وقت روچے ما آیا بانگ دین گوشیں کہ اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ۔ اے اصول، اے بنیاد۔ اور حی علی الصلاۃ آ پدا سیمی رکن ہے، دومی رکن ہے۔ تو اے اللہ جل جلالہ فرمانے، وَإِن تُطِیعُوهُ تَهْتَدُوا، رسول اتباع کنے ہدایت ہے۔ اللہ تعالی فرمانے، وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ اللہ گپ اور رسول گپان زیرگ اے کامیابی مزنے۔ یعنی ہر کس شانی خلاف روتیں، مانا شے کہ ناکام و نامراد ہے و ناکام بیت۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَخْشَ اللَّهَ وَيَتَّقْهُ فَأُولَٰئِكَ هُمُ الْفَائِزُونَ۔ کامیاب ہمیں مردماں کہ اللہ اور رسول دینا شریعت زیراں۔ اور اللہ رب العالمین فرمائنے، فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم۔ یعنی اے اللہ قسم وارت، فلا وربك، وتی جند قسم وارت، تی رب قسمیں، یعنی اللہ وتی ذات قسم وا، گوشی مومن بیت نہ کا مردم تا وقتے کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم وتی حاکم، یعنی وتی آئی حکمان نہ منیت، آئی حکمان نہ منیت۔ اور آیات ایسا بازاں قرآن مجید اے موضوع۔ نو صراط مستقیم اسلام چیئے نامے؟ اسلام قرآن اور سنت نامے۔ قرآن و سنت وتی عقلا گوں تاب مدے۔ قرآن و سنت گوں وتی قوم رسم رواجاں تاب مدے۔ قرآن و سنت گوں وتی سیاست تاب مدے۔ قرآن و سنت گوں وتی درستیں چیزاں چہ قرآن اور سنت، واجہ رسول صلی اللہ علیہ وسلم شریعت، دین مومن واسطہ مہم بی۔ ایمان ہمشی گوشاں کہ آہان گوں محبت بی، اے دوئینان گوما دوستی بی، اور اے دوئینان من و عن تسلیم بکن، شان سرا اعتراض مکن، نہ قیاس، طریقہ و نہ واب ذریعہ کہ اے واب خلافا۔ ہچ ڈولا یعنی قرآن و سنتا چہ پاد پر مدے، دین اسلام حقیقتا آ ہمشے۔ اور اے مستریں نعمتے۔ مستریں نعمت ہمشے کہ انسان ہدایت بزاں، صراط مستقیم بزاں، اور آ کہ صراط مستقیم خلاف آں، گڑا آ وت زانگ باں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ترکتکم علی المحجة البیضاء لیلها کنہارها لا یزیغ عنها بعدی الا ہالک۔ واجہ فرمائیں کہ ما شمارا سیدھیں صافیں راہ داتا۔ صافیں راہ کئی؟ واجہ رسول ہے۔ یعنی واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ راہ چہ ابید آ صافیں راہ نہ۔ صافیں راہ ہمشیں کہ آئی شپ روچ روشنائیں برابر۔ تو ہر کس چیا چہ دیم تاب دا ہالکے، ہالک یعنی ہلاکت توکا رو، تباہی توکا رو، نعوذ باللہ۔ تو واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ اے عظیم دین، سنت اور ہدی و طریقہ، اے دین اسلام ہے، اے صراط مستقیم ہے۔ سنت مقابلہ دگہ چیزے ہستیں، آئی گوشاں بدعت۔ سنت مقابلہ یا سنت خلاف آ بدعت ہے۔ سنت خلاف بدعت چیا گوشاں؟ بدعت گوشاں کہ امام صاحب ادا گوشی کہ البدعة المحدثة وهي شرع ما لم يأذن به الله۔ چہ وت نیمگا شریعت، دین، عبادت، ثواب بسمجھ و آئیا اللہ ناما بکن۔ چہ وت نیمگا۔ تو اے بدعت گوشگ بی۔ اور بدعت ہر ہما نوکیں چیز کہ آ دین ناما بی، دین سمجھگ بیت، کنگ بی، اور اللہ طرفا نسبت بی، رسول طرفا نسبت بی، اور انوکینی، انوکینی، آ کوہنینی نہیں، یعنی اللہ رسول چہ ثابت نہیں، دین توکا نیست ہیں، چہ وت نیمگا اڑ کتا۔ تو اے بابتا نبی صلی اللہ علیہ وسلم اے اشیا چہ وقتے کہ مردم اے بدعت توکا رو، گڑا ہمینچو قرآن و سنت دیر بیان بی، اللہ رسول ہدی و طریقہ دیر بیان بی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت، امام صاحب اے حدیث آورتا، من احدث فی امرنا هذا ما لیس منه فهو رد۔ ہر کسا فی امرنا هذا، مئے اے امر، یعنی مئے اے دین، مئے اے شریعت تہا نوکیں چیزے احدث، احداث کو، نوکیں چیزے آورت اور دین ناما کت کہ مئے دینا نیستیں، فهو رد، آ مردودیں، آ زیرگ نبیت، ہچ ڈولا زیرگ نبی۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، علیکم بسنتی وسنة الخلفاء الراشدین المہدیین من بعدی، تمسکوا بها وعضوا علیها بالنواجذ، وإیاکم ومحدثات الامور، فإن کل محدثة ضلالة، او کما قال علیہ الصلاة والسلام۔ ادا اے عظیم حدیثے۔ اور اے واجہ وصیت ہیں، اے واجہ وصیت ہیں، پرچی واجہ واز کو، اور واز توکا رندا صحابی ءَ گوشت، اللہ رسول تو انچیں وازے کو گوشے تو مارا یلہ کنگ روگا ئے، گڑا مارا وصیت بکن۔ اے واجہ وصیت ہیں، اے واجہ وصیت ہیں۔ واجہ چے گوشت؟ علیکم بسنتی، منی سنت، منی ہدی، منی طریقہ، اے اشیا وت سرا لازم بکنے۔ واجہ ہدی و طریقہ و شریعت لازم کنگی مسلمان واسطہ لازمی۔ و سنت الخلفاء الراشدین المہدیین من بعدی، اور خلفاء راشدین رہبند، یعنی ہر ہما رہبندے کہ خلفاء راشدین چاریں خلیفہ کہ شتگاں راہ سرا، آ سنتے، آ سنتے، آ بدعت گوشگ نبی، پرچی کہ اللہ رسول گوشتہ شان رندگیریا بکنے۔ تمسکوا بها، مضبوطی گوما بدارے۔ وعضوا علیها بالنواجذ، اور اشا دنتانن گوما، گو ہاشان گوما مضبوطی گوما بدارے، یعنی ہنچو ترندش بدارے، شے یلہ مکنا ہچ ڈولا۔ اور دیما واجہ ہما کہ سنت خلاف نچیں، و ایاکم و محدثات الامور، نوکیں چیزاں دین تہا، نوکیں چیز مان مکنے۔ نوکیں چیز دین تہا مان مکنیت۔ فإن کل محدثة ضلالة، پرچی کہ ہر نوکیں چیز گمراہی۔ ادا واجہ رسول مارا تچکیں راہ گوشت، اور مارا اے ہم گوشت کہ تچکیں راہ کہ اے دروازگ این راست چپا کہ درکانتے میں راہ، آ بدعت راہ۔ ہمیں اے بدعت حقیقتا فرقہ نام ہے۔ چیچ فرقہ جوڑ بی؟ صحابہ کرام درو اتفاق و اتحاد تاں، فرقہ چہ کجا جوڑ بیتاں؟ بدعت جوڑ بیت، خوارج بدعت جوڑ بیت۔ اور اے بدعت باز قسماں کہ آ انشاءاللہ دیما کاینتے۔ اور نبی صلی اللہ علیہ وسلم اے حدیث، عظیم حدیث دیگہ بیان فرمائیں، ستفترق امتی علی 73 فرقة، كلها في النار الا واحدة، او کما قال علیہ الصلاة والسلام۔ واجہ فرمائیں کہ منی امت آ 73 فرقہ بی۔ 73 فرقہ منی امت بی، اور بعض روایت ہستیں کہ آدگہ امت پیسرگیں 72 بیتگاں، 71 بیتگاں۔ بلے منی امت، یعنی مسلمان، 73 فرقہ باں۔ كلها في النار إلا واحدة۔ 73 فرقہ توکا اے 72 آ دوزہا روتیں، إلا واحدة، مگر اشان توکا یکے آ جنتا روتیں۔ یعنی آ درو خطرناکیں راہ، آ درو خطرناکیں راہ۔ اور اے حدیث ہما مردم رد معلوم بیت کہ آئی ما آواز اشکت اور عجیب ایں کہ حدیثاں چون یعنی تاویل کننت و تاب دیاں۔ ہمے حدیث ءَ یک واجہ گوشی کہ حسن الددو کہ عالم عربی چینے اور علمی باز ءَ بلے یعنی باطلیں عقیدہ اور منہج سرائیں۔ تو اے حدیث بارہ گوشی کہ اے حدیث ءَ چہ مراد، اے فرقہ چہ مراد ہمشیں کہ اے منی امت چہ یہود و نصارائیں علم توکا گوزی دیما ترقی کا۔ یعنی زیادہ بیت، آئی علم زیادہ بیت، ترقی زیادہ بیت، وسعت زیادہ بیت، فہم زیادہ بیت۔ یعنی اے حدیث مذمت نہیں فرقہ یعنی۔ تو اے عجیب فہمی۔ یعنی حدیث ءَ تاب دیگ، اے دلیل ایں کہ ایمان کمزوری ایں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ حدیث وقتی کہ آتک، آئی ءَ من عن تسلیم بکا مردم۔ تو ادا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، كلها في النار إلا واحدة، درو دوزہا آیاں، اور یکی بیت ہنگا بگوشی کہ اے علم ترقی ایں، یعنی امت ترقی ایں، یعنی باطل تاویل ایں۔ تو ادا اے حدیث آئی رد ایں، اور دگہ حدیث باز ایں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ادا مارا براتاں ہمیں بیان کو کہ فرقہ ضرور بیت۔ نی فرقہ کہ بیت، گڑا آیا یکے ذہنا کیت، گڑا اے فرقہ نجات طریقہ چی؟ اللہ نبی صلی اللہ علیہ وسلم اے ہمارا گوشت کو، ما أنا عليه وأصحابي۔ فرقہ چہ بچگ طریقہ، فرقہ ختم کنگ طریقہ ہمشیں کہ درست من و عن اللہ رسول صلی اللہ علیہ وسلم راہ بندہ برو۔ آئی طریقہ برواں۔ ہر وقتی کہ بدعت مردم جوڑ کن، معنی اش کہ اللہ رسول طریقہ یلہ کت۔ مثلاً اے بدعت عقیدہ توکا بچارے ما، خوارجانی بدعت ایں، آ چہ رہبند درتک اللہ رسول۔ معتزلیاں، جہمیاں، اے دگہ ہرچی کہ ہستاں، اشعری، ماتریدی وغیرہ، اے باطل عقیدہ، صوفی وغیرہ، ہرچی کہ ہستاں، ان توکا مختلفیں درجات ایں۔ تو ہمینچو مردم بدعت توکا روتیں، آ اللہ رسول حقیقت یلہ کنگا۔ اور ادا دگہ چیزے ہم، یک چیزے سمجھگ لوٹی کہ ادا واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرقان بارہ کہ گوشگائیں، اے فرقان چہ مراد ہما کہ بدعت توکا بدعت شڑ کتا۔ اے فرقان چہ مراد فقہی مذہب نہ۔ بازیں مردم ما چارتا ہمیں حدیثاں زیریت، اوشی کہ مثلاً حنفی، مالکی، شافعی، دروہیں فرقان، اے فرقہ نہ۔ حنفی، شافعی، مالکی، اے فرقہ نہ، اے فقہی مذہب ایں۔ اور اے علماء اہل سنت توکا ایں درست، یعنی ہما دائرہ کہ حق دائرہ ایں، درو ہمش توکا ایں۔ پرچی درستانی عقیدہ، درستانی منہج، درستانی طریقہ یک بتا۔ اے علم اختلاف ایں، فہم اختلاف ایں۔ نو اے حدیث ءَ اے چیز سرا کنگ اے شر نہ ایں، اے غلطیں تاویلے۔ ہاں، البتہ اشان توکا یا ہر کس تری بی بی، اگاں آ بدعت توکا روتیں اور آ قرآن و سنت ءَ تاویل کن باطلیں، ہوا پرستی کن، قرآن و سنت ءَ یلہ کن، گڑا بزاں اہل الاہواء توکا ایں، اہل بدعت توکا ایں، چاہے آ ہر کس، چاہے آ شپ روچ بوشی کہ ما قرآن و سنت توکا ایں، تاں وقتے کہ آ بدعت نیمگا روتیں، آ بزاں کہ گمراہی نیمگا روگا ایں۔ اللہ جل جلالہ ادا فرمائنے کہ ان الذين فرقوا دينهم وكانوا شيعا لست منهم في شيء۔ ہم مردم کہ آ دین ءَ وتی فرقہ، دین فرقہ فرقہ کتا، فرقہ ہما وقتا بیت کہ سنت ءَ وقتی یلہ دیے۔ تو بدعت اور افتراق ودمتا ضروری ہے۔ ہر وقت کہ بدعت بی بزاں افتراق بی۔ ہر وقت کہ تو سنت زو بزاں جماعت، یعنی اتفاق۔ اہل سنت والجماعت چمی است اوشاں کہ وقتی کہ سنت ءَ زیرے مردم جمع بیت۔ وقتی کہ بدعات وقتی کہ جوڑ کنے، ایشاں اوشاں فرق و باطلیں فرقہ ایشاں اوشاں۔ اللہ جل جلالہ فرمائے، "واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا۔" تو اے یعنی سنت خلاف چی بی؟ بدعت بی۔ بدعت چی اوشاں؟ بدعت ہمشیں کہ نوکیں دین ناما کنگ، چاہے آ عقیدہ ای بی، چاہے عملی بی، آ بدعت توکا کیت۔ بدعت چنچو قسماں، لہتے بدعت گوشاں یک حساب دو قسماں، یکے ہما بدعتاں کہ انسانا کفر توکا براں۔ و لہتے بدعت آ انسانا کفر توکا نہ براں، مسلمانی توکا ایں، بلے اہل بدعتے۔ تو آ کہ کفر توکا بدعت براں، آ ہما بدعتاں امام صاحب گوشی کہ من انکر امرا مجمعا علیہ متواترا من الشرع معلوما من الدین بالضرورہ۔ یعنی ہما کہ دین ءِ متواتریں، صافیں، ظاہریں حکمے کہ آئی ءَ ہر کس زان، آ حکم ءَ انکار ءَ بکنت، ممنیت اور آئی ءَ بگوشی نیستیں، اے کفری بدعتے۔ کفری بدعتے، مرد دین ءَ چہ خارج بی۔ پرچہ کہ اشی ءَ چہ اللہ ءِ کتاب ءَ دروگ بند کنگا ایں، رسول ءَ دروگ بند کنگا ایں۔ تو مثال داتا جہمیانی فرقہ، مثلاً جہمیانی آہانی عقیدہ، آہانی بدعات کفری عقیدہ ایں۔ پرچی کہ آ اللہ ءِ عظیم صفاتانی درستانی انکار کن۔ اشیا چہ اللہ ءِ قرآن ءِ تکذیب بیت۔ ہمے پیما خلق القرآن گوشاں، ہمے پیما دگہ آہانی بازیں گمراہیاں۔ ہمے پیما امام صاحب ءَ مثال داتا قدریانی، ہما کہ تقدیر ءِ انکار کناں، اللہ ءِ علم ءِ انکار کناں، تقدیر ءِ انکار کناں، تقدیر ءَ نہ مناں، اے کفری عقیدہ ایں۔ اے مسلمان وترا گوشاں، بلے اے بدعت انسان ءَ کفر ءِ نیمگ ءَ برنت۔ اور ہمے پیما مجسمہ، مشبہہ، اے ہوں کفری بدعت ایں۔ مجسمہ ہما کہ مثلاً آ گوشاں کہ اللہ جل جلالہ صفاتاں مناں تو اشتکو غلو کناں، اللہ ءِ صفات انسانانی صفات ڈولا ایں۔ یعنی نعوذ باللہ، اللہ ءِ دستاں، اللہ ءِ چم استیں، اے صفات استاں، اے مخلوق ءِ ڈولا ایں۔ اے کفر ایں۔ اے کفری عقیدہ ایں۔ اے شخص مجسمہ۔ تو اہل سنت چی گوشاں؟ اہل سنت اللہ ءِ صفات منیں، ہما ڈولا کہ اللہ رب العالمین گوشتہ، بلے اللہ ءِ شان مطابق۔ آ ہما کسی گوما تشبیہ نہ دیں کہ مئے انسان گوں وڑایاں یا کہ کجا مخلوق ڈولایاں، نعوذ باللہ۔ بلکہ اللہ ءِ صفات من و عن تسلیم کنیں۔ اے کفر توکا نہ رویں، اے بدعات توکا نہ رویں، او نہ کہ آہاں تاویل کنیں، نہ آہاں کہ ما انکارا کنیں۔ تو لہتے بدعات انسان کفر نیمگا براں، او لہتے بدعات کہ آ کفر نیمگا نہ برن، اشون غیر مکفرہ۔ آ کجام؟ آ کستریں بدعات۔ مثلاً اے بدعت جوڑ کنگ، امام صاحب ادا مثال داتا کہ مروان بن حکم، بنو امیہ حکومت بیت، تو مروان بن حکم حکومت ہما دورا لہتے ہنچیں آتک کہ آہاں نماز تاخیر کتا وتی وقت چہ۔ تاخیر ءَ ونت۔ ہر وقت ہمے ڈولا۔ اے بدعت اے۔ بلے اے بدعت کفری بدعت نہ اے۔ ہمے پیما مثلاً خطبہ جمعہ اے کہ آئی ءَ کہ استیں، آئی پیسرا مردم خطبہ داں پدا نماز وانی۔ اشان چونکو پیسرا نماز ونت و پدا خطبہ کو۔ ہمے ڈولا اے چیزے بدعتاں کہ انسان کفر نیمگا نہ براں۔ اشان چہ اگاں یک اے وڑیں بدعت کاں، آئی مردم کافر نہ گوشی۔ آئی مردم کافر نہ گوشی۔ بلکہ آ گوشگ بی کہ مثلاً گمراہی توکائیں، ضلال توکائیں، فسق توکائیں، فجور توکائیں، بلے اے کہ آ موشی کافرے، کافر نہ بی۔ لہتے بدعات انچیں ہستاں۔ تو بدعات عبادتاں توکا ہوں بیت کن، بدعات مستریں بدعت عقیدہ بدعتے۔ مستریں بدعت عقیدہ بدعتے کہ آ خطر انسان کفر نیمگا۔ لہتے عبادت بدعتاں۔ اور عبادت بدعت آ مثلاً انچو کہ صوفیاں بدعت اڈ کتا کہ ساز، زیمر، ڈول، نعت وغیرہ، اے چیزاں آ عبادت سمجھاں۔ عبادت کناں، نشتگاں، تو گندے ناچ کنگایاں، تو گندے ڈول جنگایاں، تو گندے اشاں عبادت سمجھاں، اشاں چہ اشاں اللہ راضی بی۔ ایہان طریقہ جوڑ کتگاں، ایہان دین جوڑ کتگاں۔ اے بدعات۔ ہمے پیما بدعات، مثلاً قبرانی پکا بنائینگ، اے بدعات۔ بل اے بدعاتاں چہ انسان دین اسلام چہ خارج نہ بی۔ آئی بدعات تو رد بکن، بل دین اسلام تو آئی کفر کت نہ کنے، داں کہ آ کفری عقیدہ اور باطلیں عقیدہ نداری۔ تو اے چیزے مسائل تاں کہ آ سنت اور بدعت بابتا اور صراط مستقیم بابتا۔ اللہ رب العالمین دعا ہیں کہ اللہ تعالی عمل توفیق بداں۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔